بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، شرمندی چاروکاں، شما چارگتاں گوادر سٹی نیوز و ای ساعتا دیوان شنگ و تالانے مکندے و منا شمئے مہماندار شاہنواز شاہ۔ منی و گوادر سٹی نیوز ٹیم ءِ پر مہریں سلام و نیکیں دعا شمارا سربتاں۔ مہروان، شما سرپد ہے کہ اے ساعتا مزنیں عید ایں و مزنیں عید کہ استیں، حاجیانی عید ایں، براک ءِ عید ایں و مردم گیشا گیش براک زیرگ و براک کشگ ءِ کہ استیں قربانی کنگ ءِ کوشش کننت۔ شما گندے کہ پشتا ما جانورانی پڑیاں اوشتاتگیں، او ادا مردم کسے رش آں او سوداگری کنگیں، جانور زیرگیں، پس زیرگیں، گوک زیرگیں، گورانڈ زیرگیں۔ بلے بیا کہ مرچی ما رویں مردماں جست کنیں کہ ہمے کہ پسا شما کشے قربانی کنتاں، ایشی ءِ روایت چہ کجا چہ پیداکیں، کجام پیغمبر ءِ روایت ایں؟ مئے دیوانا چاران کنے تاکہ آخرا ما چاریں کہ کجام کجام مردم زانتیں کہ کجام پیغمبر ءِ روایت ایں۔ او یک رندے پدا شمارا گوشاں کہ مئے دیوانا چارگا رند لازم لائک بکنے، سبسکرائب بکنے و شیئر بکنے۔ او مئے ہمراہ بیتاں۔ پرچہ قربانی کنی ہے؟ اے سنت ہے پیغمبر ہے۔ حضرت ابراہیم ہے۔ حضرت ابراہیم علیہ السلام سنت ہے۔ اے صحیح گوشگیں کہ حضرت ابراہیم سنت ہے؟ ہاں؟ اے سنگت جست کنے، اے صحیح گوشگیں کہ حضرت کئی سنت ہے؟ حضرت ابراہیم سنت ہے۔ حضرت ابراہیم چتو سنت ہے؟ حضرت اسماعیل سنت ہے گوشی؟ انا، حضرت ابراہیم سنت ہے۔ حضرت اسماعیل ذبح کنگ آورتے نا۔ اچھا، حضرت اسماعیل ذبح کنگ بیتا۔ ٹھیک ہے، مہربانی۔ تو زیروکی، بہا کنوکی ہے؟ بہا کنوکی ہے۔ بہا کنوکی ہے۔ اچھا، تو وت بھی کشے ذبح کنے، بہا شن کنے؟ بہا ما کنے، ما وتی لیلام ءَ دو نا۔ نہ، نہ، قربانی کنے؟ ہاں۔ وت قربانی کنے؟ ہاں۔ تو گیشتر گورانڈ کشے، پس کشے، گوک کشے؟ ما پاچن۔ پاچن کشے؟ اچھا، پرچا کشے؟ پرچا کشو؟ ہاں۔ قربانی واسطہ کشو نا۔ اچھا، قربانی کشے۔ چیا قربانی دے؟ عید واسطہ۔ اچھا، عید واسطہ قربانی دے۔ عید پرچا قربانی دے؟ اے وڑا وڑا من نہ زانا۔ ہاں؟ اے وڑا وڑا من نہ زانا۔ کیا اول سر قربانی داتا تو کو دے گئے؟ ہاں، دگہ سربرا دگرے کرا برو۔ نہ، تو گوشدار، گپا گوشدار۔ انی گڑا تو پیڑی تو خیری تر گئے؟ پیڑی مانچو اتکا سیلا۔ اچھا، سیلا اتکا۔ ہاں۔ مثال پس زیرگا نہ؟ نہ، پس زیرگا نہ، مانچو سیلا یا کہ مفتی دا گڑا مردم زیری تی۔ نہ، مفتی قربانی بھی۔ ہاں، مفتی قربانی نہ بھی، وری نہیں نہ ماشما۔ مہربانی۔ کاکا دلمانگے پس زیرگا، کاکا تو پس زیرگا دلمانگے؟ پس زیرگا ہم دلمانگا۔ اچھا، قربانی کنے؟ قربانی کنے ہو۔ اچھا۔ اے قربانی روایت چہ کجا چی پیدا، کجام پیغمبر قربانی روایت پیدا؟ یا حضرت ابراہیم۔ حضرت ابراہیم علیہ السلام۔ حضرت ابراہیم یا حضرت اسماعیل چی؟ حضرت اسماعیل ہے، حضرت ابراہیم ہے۔ اسماعیل چک انت۔ اسماعیل چک انت؟ ہاں۔ ابراہیم چک انت؟ ابراہیم چک انت، اسماعیل منی حال کا ابراہیم پکا بکا؟ نہ، ابراہیم پتے، اسماعیل چک انت۔ اچھا، گڑا قربانی کیا چی اتکا؟ ابراہیم چی اتکا، اسماعیل چی اتکا؟ اسماعیل چکا یا ابراہیم یعنی وتی چک یعنی قربانی کتا۔ اچھا، ٹھیک ہے، سلامت بات ہے۔ پس زرتا انا؟ پس ما زرتا جی ہو۔ چی واسطہ؟ براک واسطہ۔ براک واسطہ، ورگ واسطہ؟ براک واسطہ انشاءاللہ۔ اچھا، مزنیں عید کشی ہے؟ جی ہو، ارادہ ہمیشہ۔ پرچا کشی ہے؟ پس قصور؟ پس قصور ہچ نہیں۔ ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام سنت ہے۔ حضرت ابراہیم سنت ہے، اسماعیل دو پیغمبر ہیں۔ حضرت اسماعیل علیہ السلام بھی سنت ہے، حضرت ابراہیم علیہ السلام بھی سنت ہے۔ حضرت ابراہیم، اسماعیل چتو سنت ہے؟ مطلب کہ قربانی کتا حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام۔ اے ٹیم قربانی روایت بیتا، اسماعیل پیغمبر بیتا، ابراہیم؟ ابراہیم بیتا۔ ابراہیم بیتا۔ مہربانی لال۔ تو چی آتکگے دا؟ ما دا آتکا پس چارگا۔ پس چارگا یا پس زیرگا؟ زیرگا، منا طاقت نہیں۔ پس زانا چی، جنک کے تو گرل فرینڈ کنی ہوتی؟ ما کسابی، ما چارگے بھی، کہ انچے مارا گراکے رسم کہ مارا داتن تے پس۔ ایچکیں کسابے، پس پکالی پیش دارے، پس وہ میریتے۔ تو زانے پس کیا، پس کجام پیغمبر روایت ہے؟ ابراہیم علیہ السلام۔ ابراہیم یا اسماعیل؟ پکا بگوش۔ ابراہیم۔ پکا بکا دو پیغمبر۔ پکا ہی۔ چو تو ابراہیم ہے کہ؟ نہیں، آگو تر وگوشی، اور حدیث تو کا بچار۔ مہربانی۔ پس بہا کنوکی ہے، زیروکی ہے؟ ما ہچی نے، گوک آرتا۔ گوک آرتا؟ ہاں۔ براک واسطہ؟ ہاں۔ بہا کنگا؟ ہاں۔ اچھا، قیمت باز کتا؟ قیمت وڑ وڑا، 2 لکھی۔ 2 لکھی۔ لکھ و پنجاہی۔ لکھ و پنجاہی۔ ہمیں وڑے نا۔ اے کجام پیغمبر ءِ کسیں روایتیں پسے گوکے شن کنگ، قربان کنگ؟ من نزاناں یار، چو سرپد نہ آں۔ ہاں؟ من سرپد نہ آں چو۔ پرچا کسیں ایشی ءَ را کشنت گوکا؟ من نزاناں چیا کشنت۔ اچھا، تو سرپد نہ ئے، ہاں؟ اناں۔ تو ہمائی گوک پس بہا کنے؟ اناں، من اے سال آرتا۔ اے سال آرتا۔ تو چو نزانے کجام پیغمبر ءَ کسے قربانی داتا و پدا روایت بیتا؟ من سرپد نہ آں جان، اے چیز بارو۔ اے سنگت کشنگے کسے منا لج کنگے، من دیما وتی ظاہر نہ کناں۔ تو تئی نام کئی؟ محمد نواز۔ محمد نواز اتکا پسے زیرگا، پسے بہا کنگا؟ چارگا اتکاں سر۔ انجوائے کنگا؟ جی ہو سر۔ پنکی زیرگا؟ جی۔ کجام پیغمبر سنت پسے کشگ؟ حضرت ابراہیم علیہ السلام ہے۔ پکا کا بچا؟ بالکل سر۔ بچا، یہ بالکل۔ اسلام معاملہ ہیں۔ بالکل سر، گارنٹی کے ساتھ۔ اچھا، حضرت اسماعیل نام بھی ادا آئے گئے ہو؟ جی ہو سر، آ قربان کنگ بیتا، آئی آ جگہ پدا قربان کنگ بیتا۔ آئی جگہ پدا گرانڈے آرگ بیتا۔ آئی جگہ؟ پدا گرانڈے آرگ بیتا۔ اچھا، ٹھیک ہے۔ تو نظیر گڑا پس؟ ان مچارانے۔ مہربانی۔ کجام پیغمبر کسے قربانی داتا کہ مردم دے گیا؟ حضرت ابراہیم۔ حضرت ابراہیم۔ پکا کا بچار؟ جی ہو۔ ادا حضرت اسماعیل نام بھی آئے گئے؟ حضرت اسماعیل داتگی، بلے حضرت ابراہیم داتا، حضرت اسماعیل چک پیغمبر چی بیتا۔ برا چی واسطہ، قربانی واسطہ۔ اے ٹیم با کہ ہستیں، قربانی کہ شروع بیتا، مطلب حضرت ابراہیم قربانی داتا، پیغمبر کئے بیتا اے دورا؟ ابراہیم بیتا یا اسماعیل؟ ابراہیم بیتا۔ پکا کا بچا؟ جی اسلام ہاں۔ معاملے اترا گناہگار نہ کنے۔ جی ہاں۔ پکا کندگ ہے، تئی کندگ حرام۔ کندگ تو ہستے۔ مہربانی، ٹھیک ہے، سلامت بات ہے۔ مہربانی۔ تو نوکی وابا پاد کے گئے؟ اناں۔ ہاں، دوشگی نہیں آ گئے۔ جی، ہم ہمدا پساں گوکاں سنبھالگ ءَ۔ پساں گوکاں سنبھالگ ءَ۔ اے گوشگ ءَ پساں گوکاں سنبھالگ ءَ، بلے ایشی دیما چی ظاہر ہے، پس گوک ایشی سنبھالگ ءَ۔ ہاں۔ ہمیں وڑے اندے؟ قربانی پرچا دینتے او کجام پیغمبر قربانی داتا؟ ہاں۔ کجام پیغمبر قربانی داتا؟ ما ہمیں نزاناں۔ ہاں؟ ہمیں من نزاناں۔ پکا کن؟ من نزاناں۔ کجام پیغمبر اول سر قربانی داتا کہ مردم قربانی دے گئے؟ بارے ہمیں من نزاناں۔ اے یار، تو گڑے بس سک بزگے وہ۔ دیکھیں نشتے نے شاما۔ السلام علیکم۔ سلام۔ پس بہا کنگا یا زیرگا؟ پس بہا کنگا۔ تو وت بھی پسے قربانی مربانی دے آنگو ہاں، لوگ موگا؟ ہاں۔ کجام پیغمبر سنت ہیں؟ اے حضرت ابراہیم ہے۔ بچا، اے قربانی تو کہ حضرت اسماعیل نام بھی ہستے ہیں؟ ہاں۔ پکا بکم؟ ہاں، ہستے ہیں۔ ہستے نا؟ اور قربانی کجام پیغمبر گے؟ اسماعیل گے یا ابراہیم گے؟ اے اسماعیل گے۔ اسماعیل گے؟ ہاں۔ تو انی گو ابراہیم گے؟ اے وہ دوئیں پت چوک، مان یک جانی۔ اچھا، قربانی کئی گے؟ ابراہیم سنت ہیں یا اسماعیل ہے؟ اے اتکا حضرت اسماعیل سرا گئے، ابراہیم کا۔ ابراہیم سرا۔ ہاں۔ سنت کئی گے؟ ابراہیم گے، اسماعیل ہے؟ سنت ہمارا تھا نا۔ پکا کا؟ پکا۔ اچھا، سنت اسلامی معاملے ہیں۔ ہاں۔ اسماعیل سنت ہیں یا ابراہیم سنت ہیں؟ اے حضرت کئی ابراہیم ہے۔ پکا کا؟ پکا۔ اسماعیل نام گرگ بے گے؟ ہاں۔ پکا ہیں؟ پکا۔ اے بھئی گوشگیں حضرت ابراہیم سنت ہیں۔ مہربانی۔ کجام پیغمبر سنت قربانی کنگ؟ محمد۔ ہاں؟ محمد۔ حضرت ابوبکر صدیق۔ حضرت ابوبکر صدیق۔ تو چی گوشے؟ ما دے ہمے گوشاں ابوبکر صدیق۔ اے سنگت گوشے کہ حضرت ابوبکر صدیق کے کیسے سنت ہیں۔ یہ ہر سال قربانی دینتے حضرت ابوبکر صدیق کے سنت ہے۔ کماش تو ڈاڈے وشے، طبیعت وشے؟ ڈاڈے، شکر ہے۔ کماش تو کجے مردم ہے؟ کئے؟ تو۔ من بسولی گئے۔ بسولی گئے، دشت بسولی گئے۔ ہاؤ۔ اے کسے کجام پیغمبر سنت ہیں، اے قربانی دینتے؟ من نزاں، کماشا جسکاں نشتہ شیچا۔ نہ، تو چی گوشے؟ موسے اے درستانی گی۔ ہاں؟ ہرچ پیغمبری ہمیں درستانی گی۔ اچھا، ہرچ پیغمبر ایسے درستانی کوشن۔ ہاں۔ چونی یہ سنت کجام پیغمبر ہے؟ من چو وت نزاناں دروگی بندہ۔ ہاں۔ وت نزانے۔ ہاں، ہاں۔ ہاں۔ اے کجام پیغمبر سنتیں پسے قربانی دے؟ حضرت ابراہیم ہے کہیں نا؟ ہاں؟ حضرت ابراہیم ہے نا؟ پکا کا؟ ہو، من دلا۔ ہاں۔ نہ، پکا کا؟ ما تو سرپنچ ہے۔ بلے من دلا۔ مردم شاہ حضرت اسماعیل ہے کہ؟ ہاں۔ اسماعیل ہے کہ ابراہیم ہے کہ؟ میں یک کے قربان کا، میں چپتا پہ چکا قربان کا، میں کجا چکے کجا پتے نا۔ پت کئے بیتا، چک کئے بیتا؟ چو من نزاناں، من سرپنچ نہ اوڑا، من یہ گھبرتا سمجھ۔ پکا کا؟ پیرے مردم گھبرتا میں بس۔ گھبرتا؟ ہاں۔ شر۔ بل گھبرتا کا۔ بخشیتا نا۔ ہاں، گھبرانے کا۔ جی ہاں۔ کجام پیغمبر سنت ہیں ہمیں پسے کشگ؟ اسماعیل ہے، سر ابراہیم ہے۔ ہاں۔ او، چھ اسماعیل ہے نا؟ اسماعیل ہے۔ ہاں۔ حضرت اسماعیل سنت ہے۔ ہاں۔ پکا کا بچا؟ جی ہو۔ پکا ہے جا؟ ہاں۔ ہاں۔ حضرت ابراہیم ہے نا؟ حضرت ابراہیم ہے کہ اسماعیل ہے کہ؟ اسماعیل ہے کہ ابراہیم چک بیتا اسماعیل نا۔ اچھا، سنت کئی کہ ابراہیم ہے کہ اسماعیل ہے؟ اسماعیل ہے کہ اسماعیل ہے۔ ہاں۔ جی ہاں۔ بھائی۔ بندہ 400 گرانڈی ہونے یار بیتا نا۔ گورانڈ کیا کشتا، کئی بدلا؟ جی۔ آنگو نو زانگ نہ بی سر۔ زانگ نہ بی آنگو نا۔ جی ہاں۔ آروکا۔ جی ہاں۔ جی ہاں۔ ٹھیک۔ ہاں۔ ٹھیک، شی آنگو زانگ نہ بی۔ تو گوشت کنے، اے ہر سال پس کشنتے نا قربانی دے؟ جی ہاں۔ کجام پیغمبر سنت ہے؟ ہاں، نو سما نہیں ہو جو۔ ہاں؟ ہاں، سما نہیں یار۔ کوشش کر۔ کجام پیغمبر سنت ہے؟ حضرت ابراہیم علیہ السلام۔ پکا کا بچا اسلام معاملہ حضرت جی۔ ابراہیم یا اسماعیل ہے؟ اسماعیل ہے۔ ہاں؟ ابراہیم یا اسماعیل، اسماعیل۔ اسماعیل ہے؟ جی ہاں۔ پکا کا؟ پکا۔ لاک کیا جائے؟ لاک۔ شی حضرت اسماعیل کے۔ بجا نا بچک۔ اسے زیرگا اتکگے بہا کنگا؟ ما چکرگا اتکگا۔ انجوائے کنگا اتکگے؟ انجوائے۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، کجام پیغمبر سنت ہے؟ پسے کشگ۔ یہ مان یا۔ میں سمجھا نہ ہے نا۔ کجام پیغمبر شروعات بیتا اے پسے قربانی دیگ یا جانور قربانی دیگ؟ ما یہ نہ زانے، گپا سمجھا نہ ہے نا۔ کجام پیغمبر اولی رند قربانی داتا کہ پدا مالوک دے گئے؟ پیغمبر ما ہمیں سے۔ ہاں؟ من ہمیں سمجھا نہ ہے، بعض چٹ پٹ گپے۔ ہاں؟ ہاں نا۔ پکا بکا؟ پکا کتا نا۔ ہاں؟ ہاں۔ مہربانی، مہربانی۔ ہاں، مہربانی۔ کجام پیغمبر سنت ہے؟ ابراہیم کی۔ پکا کا؟ ما ابراہیم۔ بچا، اے اسلام معاملے کجام؟ ما زان نہ کنا۔ ہاں؟ ما زان نہ کنا۔ بیچار، صحیح بگوش۔ صحیح زان نہ کنا۔ ہاں؟ ما شر کار زان نہ کنا، ہوش نہ کنی، شر گوشی چیز ہوش نہ کنگا ئے؟ نہ۔ آؤ۔ تو زانتا بلے انی ہوش کنگا نہیں۔ انی ہوش کنگا نہیں۔ چون یہ زانتا بیتا بلے؟ آؤ۔ آؤ۔ چون زانتا؟ انی، انی۔ زی ما ملا جس کو زی، زی۔ زی تا کہ زانتا بیتا۔ آؤ۔ آنگو منی۔ زی کی دا کہ مچی 24 گھنٹہ کو واسطہ نا۔ اے دا ذہن کار نہ کنا۔ آؤ۔ زی من دا کہ ملا جس کو مودا۔ گوک لوڈ کتا ہوں نا۔ پدا باندا بیائیں، ما پدا باندا گوشی ہے۔ باندا گوشانی ہو۔ آؤ۔ باندا زین کار کھاؤں۔ شر، شر۔ انی زین کار نہیں۔ سلامت، سلامت بات۔ اے سنگت چہ ما جستا کنے۔ تو مارا بگوش کسے ہر سال پاس کشگ بی نا؟ بالکل ہو۔ کجام پیغمبر سنت ہے؟ من قرآن۔ ٹیچر؟ بالکل ہو۔ آئی تا گوشگا ہاں؟ من۔ تو مگوش؟ اے تا گو۔ شریں بیا۔ اے گوشگیں کہ ابراہیم سنت ہیں۔ اے گپار گوشگیں کہ استیں ابراہیم سنت ہیں۔ بچہ ادا سنت توکا اسماعیل نام بھی آئے گئے، وتر ناگرائن ہے۔ آؤ، حضرت اسماعیل ہیں۔ ہاں۔ آؤ۔ ہاں، نی بارے۔ بلے گورانڈی بیتا، گورانڈی اللہ پاک آرتا دیما داتا۔ نی تو بگا سنت کے گے، ابراہیم ہے کہ اسماعیل ہے کہ؟ سنت پتے بھی۔ ہاں؟ پتے گنتے۔ پتے گنتے۔ ہاں۔ پکا کا بچہ ہاں۔ اسلام معاملے۔ چہ نیت پتا کوتا بیتا نا۔ نہ، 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 سنت کئی گئے، سنت اب گوش۔ اڑے ادا چی ما کنفیوز ہم، منا جست ما۔ ادا ما کنفیوز ہم چلے۔ کنفیوز بیتے نا؟ ادا کنفیوز بیتے۔ مہربانی جان، مہربانی۔ کم نزدیک کے بیا، من تو گپ جنے نا۔ من جنک کے نہیں تو لج مکم۔ نی ایشی کہ تو وت بھی ہوتی علاقے قربانی دے پسے؟ پس کشے؟ آؤ۔ لوگا؟ بالکل۔ کشے نا؟ لوگا، آؤ۔ گچینی پسے، لوگا، آؤ۔ گچینی، ہاں، گچینی نا؟ ہاں۔ بس ٹھیک ہے۔ کجام پیغمبر سنت ہے ہمیں پسے کشگ؟ چون نہ زانی۔ پکا کاں؟ کوشش بکن۔ نبی۔ نبی؟ گوشی نبی۔ ڈڈے وشے؟ شکر۔ تی نام کئے؟ کم گوشت گپ کنے۔ تی نام کئے؟ خالق داد۔ لانگی کش۔ خالق داد، اڑے۔ خالق دار؟ خالق داد۔ خالق داد، مشتا خالق دار۔ اچھا، خالق داد، خالق داد تو کجے گے؟ کلانچ ہے۔ کلان پس بہا کنگ اتکگے؟ او۔ تو چو وتی واسطہ عیدی دارے لوگا؟ او۔ کشے؟ او۔ گڑا کجام پیغمبر سنت ہیں میں پس کشگ؟ من نگوشاں، مستریں گوشاں۔ نہ، چونی سنت کجام پیغمبر ہے؟ اچھے مردم ہستے نا، پورے خبر کو نا، ما انپڑھ، مارا ہچ ما نزاناں۔ ہاں؟ تو چو وت بھی قربانی کنے گوں سال سرا؟ ہاؤ۔ لوگا، لوگا۔ ہاؤ، کنے۔ ہاؤ۔ اے کجام پیغمبر سنت قربانی کنگ؟ ایشی یار، ما پکا نہ ایشی۔ ما چو پکا جست نہ کرتا۔ حضرت ابراہیمی نہیں؟ حضرت ابراہیم ہے کہ اسماعیل ہے کہ؟ اسماعیل، آئی دا ما پورا نہ ہو۔ ہاؤ۔ بلے چو بزاں گوشاں میں وڑ۔ کئی گے؟ ما ایشی پورا پکا نہ ہو نا۔ ہاں؟ ما ایشی پورا پکا نہ ہو ترا گوشاں۔ ہاں، پکا؟ ہاں، ہاں، پکا۔ گڑا تو قربانی ہر سال دئے گئے؟ ہاں، قربانی، ہاں۔ قربانی دئے گئے؟ ہاں۔ بلے نہ گوشے کہ قربانی چیا دئے گئے؟ ایشی ءَ پدا ما پورو گو سرپد نیاں نا۔ ہاں۔ ہاں۔ سلامت بات ئے کماش، سلامت بات ئے، مہربانی۔ کجام پیغمبر ءِ سنتیں؟ جی۔ ہمیں پسے کشگ نے تو وت کشے گوں لوگا؟ ہاں۔ کجام پیغمبر ءِ سنتیں؟ منا تو معلوم نہ یار۔ پکا کاں؟ ہاں۔ تو گڑا نہ کشے؟ کشگا راہ کشا، ما چون نہ کشے، قربانی چون نہ کنے یار۔ قربانی کنے نا؟ ہاں۔ گڑا کجام پیغمبر ءِ سنت قربانی کنگ؟ تو من نزانی نا۔ ہاں۔ مہربانی جان، مہربانی۔ تو وت چو اگدہ گانو وتی لوگ ءَ پس مس کشے قربانی دئے؟ ہاں؟ ہاں۔ کجام پیغمبر ءِ سنت قربانی دئے؟ ہاں، ارے من نزانی، مہلوک کنگا۔ ہاں؟ مہلوک کنگا من نزانی۔ مہلوک کنگا تو کنگا گوں؟ نہ، کو بیا پیغمبری ءَ کسے کشتا، قربانی داتا، پدا مہلوک کسے کنگا نا، ہمیں پیغمبر نام کہیں۔ زانی یار۔ پیغمبر مستریں مردمے جس کو من نزانی۔ ترا چی مستریں مردم وہ یکدم پیرے نا۔ اس کو مستریں نا جس کو نا۔ مہلوک گروک نہیں رمکا کاری نا۔ ترا چی مستریں ایشیں بیا جست کنے بیا۔ کماش تو ڈاڈے وشے؟ شکر اللہ، طبیعت برابر وشے؟ خیریت ہے؟ خیر، برابر شر ٹھیک ٹھاک ہے، طبیعت وشے؟ تو بھی گانو مردم ہے؟ گانو ہے بابل ہو۔ آؤ، تو پس کشے لوگا قربانی کنے؟ ہاؤ۔ تو بیا گو نہ تو شے مسترین جست کم، مسترین نشے؟ ہاؤ، صحیح ہے، ہاؤ۔ قربانی کنی۔ ہاؤ۔ کجام پیغمبر سنت قربانی کنگ؟ پیغمبر ہے کئی حضرت کئی ابراہیمی۔ ابراہیم ہے کہ؟ بلے مردم اسماعیل نام گرن۔ ہاں، اسماعیل ہے کہ ابراہیم ہے؟ چکے نہیں پتا؟ ہاں؟ چکے نہیں کھائے؟ ابراہیم نا چکے تھے۔ ہاں، اسماعیل۔ کئے چکے؟ اسماعیل چکے، ابراہیم چکے؟ اسماعیل۔ اسماعیل کئی چکے؟ چو من زانتا نہ، کئی تعلیم نے، نہ ونتا نا۔ ہاں۔ ہاں۔ نہ، قربانی سنت کئی گے، ابراہیم ہے کہ اسماعیل ہے کہ؟ چو من معلوم ہی نہ، من نہ ونتے تھا، بے تعلیم من کار ہچ نہ تانی ہو۔ ہاں۔ وتی نام آسن لنکوکا جنی میں بے تعلیم مردم نہ زان نا۔ بلے تو قربانی دے؟ قربانی ہو، عیدی کھنا ما۔ عیدی کنے؟ ہاں۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، سلامت بات ہے۔ جی مہروان، شما چارگے تے میں دیوان مکندے تو ما جست کنگا اتیں کہ ہمیں کہ قربانی ہے، جانور قربانی کہ ہر سال مزنیں عید ءَ دئیگ بیتیں، ذی الحج ءَ بزاں کہ حج ءِ سیزن ءَ دئیگ بیتیں۔ ما مہلوک ءَ جست کنگا اتیں کہ اصل ءَ بنیادی گپ اش انت کہ کجام پیغمبر ءِ روایت انت۔ تو ما باز مردم ءَ جست کو، شمارا جواب بھی ملتا کہ چنچو مردم ءَ سرپدی ہستیں کہ حقیقت ءَ اے روایت کجا چی اتکا۔ من امید شمارا مئے دیوان دوست بیتا و مئے مزید دیوانانی چارگے واسطے مئے دیوانا سبسکرائب بکنے و مئے مارا فالو بکنتا۔ نی من شاہنواز شاہ ءَ گوادر سٹی نیوز ٹیم ءِ ہمراہی ءَ رضا و موکل بدتا۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔